فراي في التأتى برع خاطر تخدين كم قوي خاخي ساعات يابك مع تبر خسادنا أيتها خاودنا هاي ما ناسنا لجلوت لنا ويلا وفيكم أتوبة لحم تقول تخدينكم قويكم كيلو كندينا يجي عد ما يهاكم أليان توليد السمانية ديلا قلوتكم ساعتكم يغني ماني ناجي قلوتنا قلوتكم منيبوه قلوتكم منيبوه شالوم أبرحوا نقربانكم مدبات أنا وقداي تكاتل زلهم زي خبركن كمل لهم ده عند لهم بروح معلتي يقبرون ده بلناتهم نايم شتري وزلهم كا بروح مشت يقبروا استفرالي وأنا وتحس حزنا لكم متنالنا كم مجمري مدبنا خجبراز دلقن بزحات سباتون شركوا بالوارئهم تخوني أخون كبرات تعذبتي أنا قرب أفتح عموس عارف قدام خون كله بزح سب شو عسل ميديا كمية كسابلومي كيتدارب كلها سني حبوز عسل الشر زلاز نبرسون دحير الكا شرتي الكا شعوت زي سمع مثلا كسمعة بمبالي خبرات تعذبت بدعم زحزنتني أبزسهم زي كاب تزرقحه فيديو كوينو بقى بدعم تحزنك تزقات أمها أتي نجر كتسمعون كلها كبدغائي زبلع توم زي سمع خماس كسمعوا احتيرهم بصحف كجلس لكم يعني. قبل እግዚአብሔር ይባሃል አሮጌ ኤልያስ ገብረ እግዚአብሔር ይባሃል ኣብ ከባቢ ዘይደኮሎም ትኩል ዝበሃል ዓዲ ተወሊደ 1983 ተወሊደ ምስ ስድራይ ነበር ነይረ ቆልዓት 9 ዓመት ምስ ኮንኩ ቅድም ጋር 6 ዓመት ተሓፀ ቆልዓ 9 ዓመት 10 ምስ ኮንኩ ኻኒ መርዓተ መርዐ ማለት እዩ تاريخها بكل شحن شو منتنا بغازيتا حداث إيرترا تحاتيمو نيرو خبرات تعذبتي صبو زانتاي كونان ندير غير نهزبي نمهرون خوني ونياتو جيجا زخونه سرح سلسروح مالوج قلعت 9 عمت 10 عمت قداي مرعى زيت فولطنا مرعى خطأتوا ازيو كبيديو نعي ازيو كبيديو داس بين تسوريح نيرون أي فلتون يعني تم سميم تسمامي عملت مرعى جرمبا أنا أبتي قدايتي أين وركون مالتي أجي تتاريخ سي كم إيلهم بفقادهم ناكلت السدرة بسممعي تمرعى تفصي تمرعى تفصيمو بونو بوقا نابن دحماء توسدت ماما نابلت ترايت بكي زرد أون حدوكا أين برن أفتي زمرعه عدي حزوما دوايبولون ورباتك كذا تساجرهم والكايت نابز بحال عدي ناب مدر تجرايهم وسيدوما إذن جرزي كابولادي تاخفل يقولو زستو على تحارجو كاب مهر مبكاي كينكت أمره خد كبر تجمرمو كاب أزيو برتو عرسني استل عليه كسبتاوي رخصي إذني يجات ما أزانا هندبت كيس أنا يجمر نزل زستو علو سدرا مرعوي ناب ولادي تا يمول سوامو حكمنا وخنكن تغير لا يأذانا نابنور كنتاتي ملس حاويا زرأيوا سدرا مرعوغن داغماي كاب موسادا عادي أي وعلون ولكا ولاديتا أنت تقاومت بفقاد ولادي أجن داغماي نافتم سدرا غمت ملس تجبرين كم بحد شون ناب مدر تجراي أمرحت أب مدري تجراي ناب حادت انقلا زكايد سبأي توسدت بون بوخ أب بلح ملاسة أكلاتا حاليفوت أبحا اتي نزي متباح زكايد زنبر سبأي أب فرس عينو حزوانا تملس خلو كاف فرس تودق أقدمو نابز مدبو بيت اتيو دما نتوم أفتسفراس انحو سبات مفلس حريدوم بدمت مفلس جيروم كجيلتوا يئززوم كوم دما قبرو بفرسي ات مفلس جيروم يلخيوامو أفسقو تبيسمون نعاء نتزمر عوان ودن يقرب لهم كاف سقات مفلس مسبلعت كافتا ساعاتي أجميرا أبي كم زغدت وينتاي كم زغنت بفتسم أهبزي تفلت اللهموت آتوت ديحر نويع ساعاتات هلوات كتفلت مسجمرت نجزار إسا كافت غفلات لوز نبرت بوتا لقيقة أب عرات رغبتها كاب عرات كتورد بدي تكتب المسفتنة جن زي تتسبيتو حدش نجار تفترها أكلاتا سنكلا كاب عرات كتورد زي تغل كونت بخمين سلمنتاين تقولوا زجات أما جات يمو ولا حد تفلت مخنياتي بلان أملاخ እቶም ዝጀለጥዋ ሰባትን ጥራዮም ዝፈልጥዎ እንደ ሓሙኣ ብስንክልታ ካብቶም ገበርቲ እከይ ተቀበልዋ
ናብ ቤታ ኣብ ክንዲ ዝመልስዋ ግን ናብ እንዳ ዘርኦም ዕዋ ሚካኤል ዝበሃል ወዲ ሓዎም ናብ ሽመልባ ወሰድዋ ኣብኡ ደርብዮማ ተመለሱ ጾር እንዳ ዘርኦም ዕዋ ሚካኤል ድማ ኮነት ወይዘሮ ሽማይነሽ በዓልቲ ቤቱ ንኣቶ ዘርኦም ብዝተኻለ ዓቕሚ ክትከናኸና ጀመረት ንነዊሕ እዋን ደሃያ ዝገብር ምስተሰኣነ ግን ድሕሪ ነፃነት ኤርትራ ጓልኩም እንተስ ክትመውት እንተስ ክትሰርር መፂኹም ውሰድዋ ዝብል መልእኽቲ ናብ እንዳ በቐሺ ኤልያስ ይመጽእ ወላዲኣ ቀሺ ኤልያስ ግዳ ኣይነበሮን እግዚአብሔር ፈቂድዎ ንናጽነት ኤርትራ ክጋደል ዝወፀ ወዶም ተጋዳላይ ኣማረ ኤልያስ ብህይወት ስለዝተመለሰ ግን ህይወት ሓብቱ ግዲልዎ ነፃነት ሃገራዊ ሒሱ እፎይ ከበለ ነፃነት ሓፍቱ ክውሕስ ፈረሱ ተወጢሑ ናብ ሽመልባ ነቐለ ኣካላዊ ስንክልና ዘማሰና ሓፍቱ ሒዙ ከዓ ንዓዱ ተመልሰ በቐጥታ ሕክምናዊ ክንክን ክግበረላ ብዙሕ ፃዕሪ ገበረ ፍረ ክርከቦ ግን ኣይተኽኣለን እቲ ዛንታ ነዊሕን መሪርኒ ኣብ ሓደ እዋን እውን ኣብ ጋዜጣ ሓዳስ ኤርትራ ተተሪኹ ነይሩ ስንክልና ክፍወስ እኳ እንተዘይከኣለ ዓቕሚ ህዋን ክሳብ ትበፅሕ ግን ናብ እቲ እለየሉ ምሕደር ዘኽታማት ክትኣቱ ብዙሕ ፃዕሪ ተገበረ ብሓቂ እውን ብስጋ ወላዲኣ ዳ ይንበራ እምበር ንዝኽትምናኣስ እሕሊፉ ሂብዋ እዩ እቲ ፃዕሪ ብኻልእ ተጋዳላይ ሓዋ ሓይለ ኣብ ኤልያስ ንገዛእ ርእሱ እውን ከኣብ ምሕራር ሃገር ዝሰንከለ ዝተገበረ እዩ ነይሩ ንስንኩልንኡ ተደናጊጾም ንስንክልንኣ ኣስተኣናገድዎ ሄይላ ትምህርቲ ክትጅምር ተገበረ ኣብቲ ምዕበይ ዝኽታማት እናተኣለየት እውን ኣካዳሚያዊ ትምህርታ ክትዛዝም ከኣለት ኣብዚ ኩሉ መሰናኽል ዝርከበ ኤርትራዊው ዝሕግዛን ዝደጋገፍን ነይሩ ኩሉ ክሳብ ሕጂ እውን ከምኡ እዩ ዘሎ ክሳብ ሕጂ ንኣስታት 35 ዓመታት ቃንዛ ትቕለብ ብኻታትር ትሸይን ተስፋኣ ግን ምሕዋዩ ኣብ ሃገረ ህንዲ ሕክምናዊ ክንክን ተገይርላ ሽግራ ክፍታሕ ተኽእሎ ከም ዘሎ ጥዑም ንፋስ ነፊሱ ኣሎ ኣብዚ እዋን እዚ ድማ ተስፋ ሰኒቓ ኣብ ሃገረ ግብፅ እያ ትርከብ እሞ ኸ ደኣ ክቡራት ተደናገፅቲ ውፅዓት ዝኾንኩም ደቂ ሃገር እዚ ነዊሕ ዓመታት ዝፅረቶ ጾር ክንካፈላ ዓቕምና ዘፍቅዶ ንወፍየላ ኣምላኽ ይሓግዝና ኣብየን ብጣዕሚ እዩ ዝሕዝነካ ክቡራት ትዓዘብቲ እያ ሰቦ 10 ዓመት ዘይመልአት ቆልዓ እንዳ ኣመርዓኻ ትሕቲ ዕድመ እንዳ ኣመርዓኻ ክንደይ እውን ብኡ ተበዲለን ዝጠፍኣ ይህልዋ ናይ ዝሓፍትና እውን መሪር ምሽክኒት ኩሉ ፀጉረይን ገለን ቁማል መሊአ ብርስሓትን ካልእን ብጣዕሚ ከቢድ ሂወት ኣብኡ የሕሊፈ ማለት እዩ ድሓር ግን ሓደ ጋሻ መፂ ብዚ ኣብኡ ትገዛ ማለት እዩ እንታይ ዝኾነት እያ ምስ እዚኣ ጓል ኣቤ ቀሺ ኤልያስ እንዲያ ከምዚ ኢላ እንዳ ቤት ተኽለ ዝጊዶ መርዓውዋ ምስ ሓመሞቶም ናባና ኣምፂኦም ኣብፂሐማ ሕጂ ደኣርያ ሰብ የለን ምሳና እያ ዘላ ኢላ መሊሳትሉ ማለት እዩ ኣብኡ ደርብዮም ንኸይዳ እንታይ ውን ኮይኖም ኣብኡ ኣብፂሓ ምንስ ሰብ እዮም ዝምለስዎ ድሓርቲ ሰብኣይ ክትቆምለኒ እያ ፀኒሓቶ ፍሊት ኣምፂኡ ሽዑ ፍሊት ገይሩ ኣጥፊእለይ ተንቁማል ማለት እዩ ሽዑ ንኤርትራ ጓልኩም ተርኪብኩምላ ፅቡቕቲ ተርኪብኩምላ ሬሳኩም ትወስዱ እንዳ ዘርአ ምዕዋንቺ እያ ኣብ ሽመልባ ዝበሃል ዓዲ ኣብላትኩም ኢሎሞ ማለት እዩ ሽዑ ሓወይ መፂኡ ካብ ሜዳ ሽዑ መፂ ነይሩ ኣማራ ሓወይ መፂኡ ወሲድ መሪር ክቡራት ተዓዘብቲ ዛንታ ነዊሕ እዩ ህፃውንቲ ቆልዑት ኣነስ ናይ ብዙሓት ሰከም እየ ዋላ ቆልዑት እየ ድብለኩም ኣሎ መፂኡ ድግፍ እዮም ለኩኒ ረጊፅኒ ዝሓልፍ ሰብ የለን ህዝብና ጥዑም እዩ ብዙሓት ሰብ እዮም ንዓይ ድድግፉኒ ማለት ህፃን ቆልዓ ዋላ ይረጊፅኒ ዘይከይድ 4 ኣስመራ ክመሃር ከለኹ ከምኡ ገዛ ክንሻ ክመሃር ከለኹ ከምኡ ጀኒኤፍ ከነዳ ክመሃር ከለኹ ከምኡ እትዮም ህዝቢ ይሕግዘኒ ነይሩ ኣብ ትሕቲ ኣምላኽ ብጣዕሚ ሓጊዞምን እዮም ኣነ ከም ንብረት እየ በቃ እቲ ቃንዛ መግለፂ የብሉን እንድዩ ልዕሊ እቲ ቃንዛ እቲ ጭንቀት እዩ እቲ ቃንዛ ከም ድልየቶም እዮም ዝገብሩን ነበሩ مش أنا مسل ديب اللي أبي هو تيسي دليتهم كنبرات على الكان أبت تقمطها هم مش نعيكا هم يوم تقيمهم ملين مالتي ولا حنتي يبلن عامية بالليل ولا إنه خزار وعيت يعني رتعيت إنها له شعقد دليتهم قبل السوق يزبل فيني زنباركم مالتي أجي خبيتي وتسغاي
بأفي كقولص نعي خبدني تسفاز نبرن دا كحوي نياتو تيوم حخايم من إيرترا نتحويش تسفال له إلو من مالاتيو سيتي سكان تبهال الله ومزيا نخمرمر شو عامي نبرن صراحة جن جميلة صراحة من جمهور كنت صراحة برد قلنا داشتكو عبيت مرتباركا مقليل قلا سريحة أو خيدي شيء أشعو إني سيتسكان ممرمري أكيبا مالتي بتعمي وخبرات عزبت حزن بزغنا أبجبتي أزل حجي لينك أبوتاني حجز أبوتا كومنت كجبر الكمية من خلاتنا نحجز زينا أجزاء حويا ملء ناس أخوينا خنري أخا تسفى يجبر أجو خزحفتي تسفى تقول تقول دلي مو نافتي كان زولو زينا نغيت سكه بسبورت نجمر دقفت ميسي خميني حادير نجمر ها نغيت سكه سناي وكتال لايك يقركات هاجر لايك ور ميسي أرجنتينا با أرجنتينا نعد إنجليز بمسعر نبوانجا حليفة الله إسبانيا دو أرجنتينا يكخون دقفت ميسي ترقاقينا إنا حجي تتسامة وغنرئي تدليو ميسي أنا خلايت وانجا خوص ديتلو كوستايو دحان سقميلن بعلامين يوصدوها ناتي متكاتا نعيشتو كون زولو منسيات تتساوتنا بارسا إسبانيا مالتكو بارسا يا سمو صدوا أنتي لغا كوباميو نحنا دقفت غا ترقاقينا تومن ميسي تصدو غا كافتحانتي نفتحانتي هاجر كبلو إنه زيرو تريفو مالتيو يا تقبلوا زي محاتي أي عمودكم يا كريو قنية أرجنتينا تحجز يا بفيفا أرجنتينا عليتها ويان يوم أرجنتينا كمزي بزحبها النيرو مالتي شيء نحنا خمسي نحن تهاجر كندقف كلنا أسأرينا يكوننا ندقف بفلاي زي أخبرات تعزبتي أسأرينا يكوننا كل سب كل شيء أقدر دقف كل شيء نحن تهاجر بوليتيكا خنتها كم عليت نتها جلس أسأري كنا ندقفها كل شيء أقدر ترمو ميسز بالك نفع معات تري تفوتو تدنقو كعوت كأتريو شعو نبها قول وخيدو صاد كله نعو إنها قولون كأت تدقف زي أوكي أبو زعزان تاوكي بالله أبحج بتيحكم عليك مستراي قلده وا لازم سبورت بعين سبورت نرأيكم لكم يدلي دقفت ميسجن نقول حقوسنا خلينا عليهم صوتها غميرو ريخم بزغنة مترو شو بعوتني أرجنتينا تعويت له تزازيم له دقفت ميسجن نقول حقوسنا أيسا أنا قاعد يعني شيء كمان غير جرمن يغني اللي لما دوك أتي كان خبرات تعذبتي أبناي زحلف نبرت أوتا نعد إنجليز بعد إماون مود حزمول نيرو من ما دوكه أنا قاعد سمعتني أرسنال دقافس لزقونكم مالوتيهم تمارجن عد إنجليز بغميت سعران تلنا حدا نرايس كوسو أي نبرون رايس أرسنالاوي كان أي نبعل سكا خطوه من يروه أرسنال أي أتوه من وين ما دوكه خطوه من يروه بعد ما دوكه كما يمربشوا يربشوا بعد ما دوكه يبصوا بتي كورنا خوينو يبصوا مربشوا ما يبن أرجنتنا مفتن يروم نقص عروة مالتي بزغلهم توم تلاقيهم نا أرسنالاويان صمت الذين بوريهم تسعرهم أبزعد إنجليز تسعرتها تتأوتني أرسنال أي حميلني كورات تعذبتي تنا إما دي سمعهم ما في شغل داوركم رأي نبض قصة نسجل حتصيروش مش عندكم زي كبيت صحي ناي صوم 4 قال مش الله شعوسي ساعات كلتا تلقوا صرنا بدكانسي تصلوا وقت كون هلا كانوا حجي ساعات كلتا يدلقون ما دوك هم خين يسمعني كلنا ساعات كلتا تلقوا أرتي صحي ذلو إبرنتهم ناي نروي تصوت يا دنس يبلولو ولا باسها أسيست يقبر أيقبر قال أي قد صلوني شعون عوتي إذن أتي مسرته بحال بدأت لك تصوتي اللي شعيد فترة سلازي بزح سب ما دوك حقو سايكون ولا إبراهيموفيتش سمعني راسي نمنتاي لو ردود اللي يقرم أنا قنا يقرمني تمسي نمنتاي تقوم له سي وورلد كلاس له أصلت أني الدرجة له أصلت أنت يقبر له سي يفلتي خمسي يقاقي يكون ندلن ما دوك تي أتقاقمه سلازي نتكل حيزة أبزر الجاز بس حزله دحارون كو لكن إنك أقوم مستفيد نايزاز بالك يا ونكو دحار صبوك يرسردنا أبوتا ماروك بكاسا كتغيرو مسقاتو زفترو تصاغتي من عرب يقول بصنيحو يا
منارب يبلو صنيحهم ساكاون كون دحداري حيو عبد ساعات كلت استلعت هو ساكا ساعة 5 غليده تورد ساعة 5 حي طلس مسبلت ناكا في هات غيت كابتشنو ستي اتيو تي دحالو كلسي اتسك ستي اتيو من كبرات تعذبتي نابناي شلا نقيت شلا زي لومي زرقحوا انا كا اب 6 مع 4 معلتون بزعبا شلا اي تزارب كون حماق نيرن فيديو دس زي بلا اي زرقح خونن قال كمان حياتكمني ديشو عمو شلا ناب نبرك ملس يقول لكم نيره حجي جن بزحاتي تبرات كان اقرا من قدكم تكتاتولني حادرة نبع الشلاسي انتاي نزرقح انتاي زي نزرقح جلس نفلتينا زسحق نجر تدا اخوينو زناقع تدا اخوينو قال كزرقعو تقلي خا كان قال بخيو مالتي تمناجي تكستري وما حنساب مستسيتي يقولوا وي مسبر راسونو لايف كاحمقي انا بلبي لايف كل ساعة تقبر تهونكا هندبت سبات يحرقوها قولوا هندبت كتصرف تخيل هندبت قلق انزاز نبركا كتوزو تخيل لايف سي قليل نجر يكون سلازي نرد قالهم حدرا نحلي لهم نحنا نزرقعو سي هاساي يكون ارترا خمزاتون تزاريبنا نيرنا عندي غزي سو نتنقق قبل دل مالتي سدرا سميعون قال مس بلس بقى يتسمعنا سلام زخبركم انت نفكم من حزبنا على الشل حقكم ودم قال يا برازركم عليكم سلام تقولوا بعد على المنتسفه انا حنتقول لكم زي كورسات مقدمه حماق كله قري صومني على اليوتيوب قال ملس قال عاد خيلو اريترا قال سدرا قال بس رجال يا نورمال بسونكم حاولنا كم شرحت حماتن برازركم تلدا احنا زع هيوتنا نعلنا مصاب تيك توك ويسكن حامي كنا نستلدا نسون غنيا قريتكم بلعن تبلناكم سكلت عمت قالنا ترجع نسون حماقكم كل ناس شرط بلنا توب شرط بلو تردان ما نقع كده حن نورمال إيميل كان وتليفون ككل كان جن تردان سبب يروح ويبال هنا خاوخم يسأل أخو ما تكون عن شيء تردان أنا حماقن كله شرط بلنا بيوتيوب ده أبعد خاطر بلقلنا ثم بقى يكون الجنيا وزخنا كويني أكون ولا حنتي دم سوق نبلك ما نخلنا أكون كويني تخيل كلام صوت الكل أكون كون أبزخنا كويني تردان أنا شيء تحت ده بكون ولا حنتي يا يستعمل I love you so much يا حدرهم ماتا حدرهم بجاهم مالتي انتاي نزرق حلهم انتاي نزرق حلهم نفلت بقدام اينا يسنعف ستايل نزارب نيرنا ناي سنعف ستايل تزغبرو انترفيو سي نعو زغدلو خون يبلون قال ناي بعد لها زسحق قالو دي ما عاد زسحق قالو زسحق سي ما عاد قالو ندا بخي ندانا بيعي قال زرقي خاصي ترجم يبلان مو سلازا حدرا بجاهم تنقق قبل دالي شطحت I love you so much مالي كان كبرات تعذبتي زي ما مچم فيتكم مالكم امباسادر ناي اشندا اب تግራይ اب امريكا تقمط بزح غزي بستفرالي استرعيلا لا بفلاي اب زحالفه ግን بزعبات مزابلت ناي تግራይ استزاربتو ኢትዮጵያውያን مبالا ተጋሩ ተመዛቢሎም አለው ዘይ مبالا ገለ ብዙሕ ትግራዋይ አይተሐጎሰን ነሩ ዚኣ ወካሊትና ክትኮን አይትግባዕን ያናበሉ በብዝሒ ይነቅፍዋ ነሮም ሎሚ ኣብ ዝወፀ ኣዘራራቢ ዘሎ ዜና ግን ካፍቲ ናታ ኣምባሳደርነት ስልጣን ተኣልያ ምህላዋ እዩ ዝወፀ ዜና ቢሮ ባህልን ቱሪዝምን ትግራይ ንዜማ እምብዛ ዝሃብኩዋ ናይ ኣሸንዳ ኣምባሳደርነት ካብ ሎሚ ዕለት 9 ሓምለ 2018 ዓ.ም በቋፅራ ናይ ግእዝ ማለት እዩ ጀሚሮ ኣልዒሎ ኣለኹ ብምባል ኣውጁ ኣሎ ማለት እዩ ያ ማለት እቲ ዝሓለፈ ዝገበርቶ ኢንተርቪው ኳ ሓቂ ሓይሽ ማልቴሲ ተጋሩ ስደተኛታት ኣለው ብሰንኪ ዝኩናት ዝተፈናቀሉ ገሌላት ተዛረብ ጽቡቅ ነይሩ ሳግን ኢትዮጵያውያን ገሌላ ያቆርብ ሸፈፍ ኢላ ሓሊፋታ እሱጋ ፍሉጥ ኣብ አዲስ አበባ ኮንካ ኢንተርቪው ትገብር ተለኻ ክትንቀቅ ክትክእል ኣለካ ብድሕሪኡ ንቅሬታ ሓይታ ነይራ ካብ ናይ ኣዘራርባ ፀገሙን ክኸውን ክእል እዩ ዝዓይነቱ ብዙሕ ትግርኛ ከም ትልሙድ ስለዘይትኽእል ስለዚ ካብ ስልጣን ኣልዮማ ኣሎ ማለት እዩ ካልእ ግን ከም በዓል ዚእን ማለት ኣብ ደገ ተወልድን ዓብየን ነቲ ባህልን ነቲ ናተን ክብርታት ክነንፀባርቕ ኢና ለን ብዓቕሚ ምብጋስኑን ብዙሕ ዝኽፍእ ኣይኮነን ስለዚ ዝተረፈ ህይወታ ጽቡቅ ዕድል ንምንየላ ሰናይ ዕድል ይግበረልክ ዜማ ማለት እዩ ናብ ዝቕፅል ምስ ንኸይድ ክቡራት ተዓዘብቲ ኣብዚ ቀረባ ግዜ ሲ ብዙሓት ተጋሩ ብሰንኪ ዝኩናት ክጅመር ገለ ብምስማዕ ናብ ኣዲስ አበባ ከይዶም ኣለዉ መቸም ሰሚዕኹም ትኾኑ ኢኹም ሕጂ ሰሚት ዝበሃል ኣብ ኣዲስ አበባ ከባቢ ወላ ኣብ ቲክቶክ ሰሚት ኢልኩም ሰርች ተገይርኩም ሲ በቃ ኣብ ሰሚት እንታይ ዝፍጠር ዘሎ በቃ ዝሓለፈ ሰብ ኣብ ሰሚት ከም ዝፍጠር ኣሎ ብዙሓት ደቂ ኣንስትዮ ኣብ ዝሙት ተዋፊረን ኣለዋ ካብ ምሕር ምስ ኣንገለሲ ኣብ መንዝርና ሰርሖም ዓይነት ቃላት ምጥቃመይ ግን በቃ ኣብ ከምኡ ተዋፊረና ኣለዋ ገለ ዝብልስ ብዙሕ ዜና እዩ ዝርጋዕ ነይሩ ብዙሕ ቲክቶከር ብዛዕባኡ ዝሰርሕ ነይሩ ሎሚ ግን ድምፂ ወያኔ ናይ ትግራይ ብዛዕባኡ ዜና ሰሪሖም ኣለው
ብዙሕ ሰብ እውን ነዚ ዜና ኣይተሓጎሰን ማለት ሲ ስለምንታይ ከምዚ ዓይነት ዜና ዝርግሑ ገለ ዝብል ኣሎ ንስማዕ እዮም ወድሓን ባሽ ብዝገበርዎ ፍሪ ናብ ኣዲስ ኣበባ ዘምርሑ መናእሰይ ሂወቶም ኣብ ዝኸፍአ ኩነታት ወዲቑ ከም ዝርከብ ተገሊጹ ሕዚ ኣብ ኣዲስ ኣበባ ዝርከቡ ዩቲዩበራት ውልቀ ምልካዊ ኣብዪ ኣሕመድ እተን ካብ ትግራይ ዝመጻ ኣዋልድ ነብሰን ሸይጠን ይነብራ ኣለዋ እቶም ካብ ትግራይ ዝመጹ ክራይ ገዛ ይኽብርና ኣለዉ ዝብል ወፍሪ ጀሚሮሎም ሙልጌታ ሰፋን ዘዋደዱ ጸብጻብ ወልዳይ ግርማይ መርካቶ በሰርቶ አዳሪ ሰሚት በሴት አዳሪ ተጨናንቃለች። ገላቸውን ሽጠው የሚኖሩ አብራደጎቻችን ጓደኞቻችን አሉ። አዲስ አበባ ያላችሁ የቤት ባለቤቶች እህት ወንድሞቼ ለምንድን ነው ቤት ለሁለት ለሶስት አናከራይም የምትሉት? እኛ እኮ ወገኖቻችን ናቸው ብለን ነው ወደ እናንተ የመጣ ነው። መርካቶ ብሸቀልቲ ሰሜት ክብሪ ህዝብ ብዝዕይና ተግባር ተጨናኒቆም ኣለዉ ይብለለው ዩቲዩበራት ውልቀ መላኺ ኣገዛዝኣ ኣብዪ ኣሕመድ ንክብሪ ህዝቢ ትግራይ ንምውራድ ድቃስ ሰኣነ ውልቀ መላኺ ኣገዛዝኣ ኣብዪ ኣሕመድ ነፍሒ ኩናትን ወረ ኩናትን ብምክያድ ብዙሓት ደቂ ትግራይን ተጋሩን ተሰናቢዶም ናብ ኣዲስ ኣበባ ከምርሑ ይገብር ከም ዘለውን ዝፍለጥ እዩ ምእንተ ኸሽዖም ዝኾነ ይኹን ገበን ካብ ምስራሕ ንድሕሪት ዘይብሉ ጉጅለ ክሕደት ድማ ነቲ ወረ ብዘርዒ ደረጃ ከም ዘጋውሕዎ እውን ተገሊጾሎም ዕላማ ውልቀ መላኺ ኣገዛዝ ኣብዪ ኣሕመድ እቶም ብኩናትን ወረ ኩናትን ርዒዶም ናብ ኣዲስ ኣበባ ዝኸዱ ዘለዉ ነቶም ደቂ ተባዕትዮ ገፊፉ ናብ ሰራዊት ኢትዮጵያ ክጽምብሮም ነተን ደቂ ኣንስትዮ ድማ ዳግማይ ማህፀነን ንምርኻስ ብምዕላም እዩ ብትሉም መንገዲ ካብ ማእሙቕ ገጾም ኣውፅእዎም ዘሎም ጋይዞች መርካቶ በሰርቶ አዳሪ ሰሚት በሴት አዳሪ ተጨናንቃለች። ሰሚት ምንድን ነው? ሰሚት ምን ጉድ ነው ያለው? የሰሚት ጉድ ባጭሩ ጋይስ ኤችአይቪ እና ሴተኛ አዳሪ ሰሚት ነው የሞላው ነው የሚሏችሁ። እንተ ደኣ ምስ መሰየ ንበዓል ቤትኪ ደዊልኪ እሞ ኣብ ሰሚት እየ ዘለኹ ኢልኪ ባልጁ ኣውፂኺ ኣብ ኣፍ ደገ ግደፍሉ እንዳተባሃለ መዋዛያይ ዝስርሐሉ ዘሎ እዚ ኩነታት ብዩቲዩበራት ኣብዪ ኣሕመድ እውን ከይተረፈ ብግልፂ እንዳወፀ ይርከብ። ሰሚት ምን ተፈጠረ? ሰሚት እንዴት ሆነ? ምናምን ለምትሉ ሰዎች ማለት ነው እነ ዘካርያስና እነ ሚሚዬ ስራ ጀመሩና እኛ ሰሚት እንዲሆነ እንትን በዛ ምናምን ለባለ ትዳሮች ነው ማለት የምፈልገው። 3 ሳሌ ደውለሽ ባልሽ ሰሚት ነኝ ካለ ስልኩ ዝግና ተኝ አይ አይደለም እስከ 7 እስከ 8 ሰዓት መጣለው ካልሽ ደግሞ ማለት ነው ሻንጣውን በር ላይ አርግና ተኝ ናብ ኣዲስ ኣበባ ዝኸዱ ደቅና ቀትሪ ምስ ጫትን ሓሽሽን ዝጥቀሙ ብርክት ዝበሉ ዘይስነ ምግባራዊ ተግባራት ይውዕሉ ከም ዘለውን መኽፈሊ ክራይ ገዛ ስለ ዘይብሎም እቶም ደቂ ተባዕትዮ ሓደ ክልተ ድራፍት ኣዚዞም ኣብ እንዳ ድራፍት ይሓድሩ ከም ዘለውን እውን ተሓቢሮሎም እቶም ምስ ገለ ኣሓቶምን ቤተሰቦምን 6-7 ኮይኖም ዝኸዱ ክራይ ገዛ ምኽፋል ስለ ዝጽግሞም እተን ደቂ ኣንስትዮ ነፍሰን ሸይጠን መኽፈሊ ገዛን መሸፈኒ ዕለታዊ ወፃዕን ይዋፈራ ከም ዘለዋ اوكي خبرات تعذبتي يا مالت بدعم يدحزن كولات غمز عين زينا خسمع كلها صبقاي سمع كانيو تمنسي زي قسني بقى مرحتي دولات سلام كي غبرو سلام كي فطرو مرحتي نلكم تمنسي ابغ تايم سيننا كو مزوافرا قدن كلوا يعني مالت سي حاسودي طالا 100 ميتات كلاي تقلنها غلغل دق انسي كلوا قلان غن كلن كازو كلاي كونان غن حدا خلت بزغبرو 200 اوالد لكما وي 10 والد بزغبرو 260 حوالد يلكما مالتيو አዲስ አበባ ግን በመንሲያት ተጋሩ ይዕለቅሊቃ ከምዘላ እዚ ተደጋጋሚ ንዛረበሉ ዘለና እዩ ስለዛ ዜና ኣብ ፌስቡክ ወይ ኣብ ቲክቶክ ለ ታይ ዝበሃል ኩሉ ተልኩም ሲ ብዙሓት ይነቅፉ ኣለው ንምንታይ ከምዚ ዓይነት ዜና ዝዝርግሑ ኢሎም ግን ሓቢኻ ዝሕባ ኣይኮነን ከዓ ወላ ኣብ ቲክቶክ ሰርች ተገይርኩም ሰሚት ኢልኩም ፅሒፍኩም ሲ ብዙሕ ሰብ እዩ ብዛዕባ ቪድዮ ዝሰርሕ ዘሎ እንታይ ክንብልና ኮይና ነቲ መንእሰይ ዘቕስን ግዜ ይምፃእ ብጣዕሚ ይሕዝን ናብዞም ደስ ዝብሉ መፃምድቲ ሻብ መሲና ንኺድ ክቡራት ተዓዘብቲ እቲ ዝገብርዎ ኢንተርቪው ገለኻ ብዝተዘርግሐ እስከ ንስማዕ ويلي نيرو نسبيتوس بولشر كلها يو تمرعوا كزنايشنا مالتي بقى بولشر كلها تمرعا مش تحلفوا ነገር ሁሉ ነገርኒ እቲ ዝነበረ ካብ ሰባድዩ ዝመፀ ነበረ ንኹሉ ቡድሆታት ሰጊሩ ግን አቦ ከልተቆላሁም ዝኾነ مش ኩሎም ሲነግሩኸና እናቶም ታሪኽ يا خبرات تعذبتي اب ميديا ስለዘይ ወፀ እዩ እምበር ብዙሓት ደቂ ተባዕትዮኹም ዓይነት ስጉምቲ ዝወሰዱ ብዙሓት ደቂ ኣንስትዮኹም ዓይነት ስጉምቲ ዝወሰዳ ኣለዋ ብጣዕሚ ደስ ዝብለካ ከምዚ እዚ ንሕና ዘለና ነገር ሓቂ ዘረባ ብጣዕሚ ቀሊል እቲ ሰብ ደውሉ ዝነግረካ
قال كسري خلخا طعم كبير نجار زي ترى أي وزي تسمع شيء مرة كبير نجار له إذا جرنا نزلنا سي نهزابي يرسرحه أنا حجي مجموعتاس تي مستدى ولا نسي وأنت لو جيرنا هنا ولا مش زي تعقب النجار له أنت سلز قبرنا ويون أنت سلز خوني سبيل أنت دول بزح يبزح أنت تمهر أنا حجي زي جيري زي الهوس سلزوت أخي دام بري بايكون نجميله بتعم بزح سب تغميز قبر له كم زحب لك هتصنحكم وزحونا مالتشو أناس بزي بدها خمان سداي تقبيل مو كبابي زلو سبات أجوخي تباهيله ولا حنت دمت أنا نقدر سيلان ناتو بدها تات كنقدر نخلو ولا كله سبسي مش نتي زنور بدها تات حليفو أفتي زريليا مستزريليا كنبر كولوسي أبينا يكون مالتشو أنا جمر كوي ترى يكون الكاس تحسب هجي إكزابير سي كم زي أبحر سترى يكون حد دنك نقدر تجبر نحنا زين رأي زين نسوي لنا قرسي أب كل سدنك نقدر يجبري حجي كل نقدر نحنا زي كناس إكزابير مسكن سو نوع كبر يخنا كل دليل نمملو هزبير ترى بتعمي متهسك نحدا طبيعي كان حدا تقد فايت خلناها ولا هتصوعكم هاي تخلناها بتعم بزحته بتعم إكزابير يخبركم شيء مش شيءكم تيب تحيو بتعمي أنا مسكن بتعم كم زين تسفى ولا دوي لسه حدا سبسي تسفى خبك خلص تزعبي نجري كم تسيو زلوكم هون اسمعك كم زحويكم هون اسمعك بتعمي أنا مسكن حاجة أنا خلت نجر النيرة بتحال نجر دومو ير النيرة تك عنزا ير له مرة بوش تيس وش بخطر يفولا تزربه يبي النيرة بتحال وجنك زي فلت أرد سامعة كم زمش تقال كذا أنك أسر خلو دمس خلوي ولا مرة بقى كقول تأكلنا حقوسي بتعمل حقوسي شعبك أنا بيعد رأي تبيت مرس جزا مسكرنا زربا مقراص عبنا مو دم كتالو دم صخ أنا تصور متني هنز بحيلي كرس تعمل المتصل باكم زي لحتات بتعمل بقى موبايل هي بيوشون كم نجها قرفوا بقى طعم تعمل كم يقرأه قرفوا إذا حجب بحيلي دوت ولا تدمتين ولا سي مسو نيرا متين زعل لا سي كم مسيت عملنا نقدر خوني لك مسو متين كوفي لين قليلا نتبحي تري دوي لنسي أتاكل كده نسي عبتداس متأكد ملي سلا حتى تاكل طبعا الله مسكين قليلا بكهول رايسي مباليتي زوركم أبراهيم سارن قليلا ما عنده مش كم زي ما محرتي قلز نبرة وين زنور عرفتي دما ما تعمل علي لهم كي عطاش طبعا الله مسكين قمت دمزي ما تقاررت نصب حيتس تكست غيرهم سي انت حقوسك تزاريكا قال زربات زربا لها قليلا انت حاوي تمالو كسربك في وعد حجرا قليلش قدما املاح زي استوحال كله بقى نبرس ابتخال حقوس كيدنا قليلهم يا منو تحستو هيروت تيفي لكم تاعنا تفلتوا اهم اباتيكم راي لهم كبرات تعذبتي مو نابزا حفتنا نسب اي تحرق تبل زلاس كنخيت كم حاديركم كميك انكم كل سلام دحانك خون تسفا قبر ببزلكم مو قلت انا غير كستنتن كاني لزن زاسو من زيها مالتي حنتي ازم سبوت مالتي اب حدار زلنا سبوت سي دويل كابي الله خان دحريل كايم صبغ زي سمعوا مسلمتاي مثلني كابتا آدم إجابيرنا آدم أبي الله خايل ومش أبي كم زلوا فلتيكو إجابير جن أبتسو زغمت opposition ذهبوا السلطان مريحنا مسأنا أيوة أبي الله خا أفتو زغمت قاسي الله خاني رئي كايل لهن مالتن ديو أبي الله خايلو كومو خان حنا ديك أنسيو كندولا لهم كلنا نسب اختنا مالتي أبي لهم كنبلهم كلنا just بخوم عينة زي كون نخل جن نورمال سي أفتي كاب صراحة وتيجي في الدسولو ساعات جزا خمت كبت سحيل كات تصبيلو ساعات مزيهلو ويد ما قال نقرت مالو أختب لهم تخين كا إيزو خانا متجم دويل كأبي علىهم هابد الله خاتبل مالتي
ግን ኖርማል ተሕቶሲ ብጣዕሚ እዮም ደይፈትውዋ ኣነ ዝተብሂለኹም ማለት እዩ ሰው እንድሕርኩም ዓይነት ተመክሮ ኣለክን ከዓ ሼር ክበራኒ ግን ትዝሃቦ መልሲ ኣዳም ፍሉጥ እዩ መቸም ተስፋ ገብር ከዓ ቶም ሰብኡት ከም ኢልና ምስ ደወልናሎም ናይ ቆፅሊ በለስ ባይ ዘ ወይ እቲ እንታይ እዩ ሊትራሊ ቆፅሊ በለስ ድዩ مشفن شيمناتو عرقانو تطقيمو ادمن هيوانن አይፈልጥን ግን ኖርማሊ ሰብ ዝሰርሑ በጥበብ ሰብ ኣብ ቅድመ ኣምላኽ ንኽትቀርብ ብቑዕ ክገብረካ ዝኽእል ነገር እዮም ተባላሒቶም በዓል ኣዳምን ሄዋንን ማለት እዩ ሕጂ ከምኡ ምኽንያት ከይፈጥሩ ኣብ ዘይከውን ነገር ናብ ሕፍረት ናብ ሸም ዝወስድ መንገዲ ከይወስዱ ከይወስኑ ሞ ንሕና በያለኹም ክንብሎም ከለና ኸዓ ምኽንያት ደርዲሮም ኣብዚ ነይረ ኸይብሉና ተስፋ ገብር ትመልስኹም ኸይከውን ማለት ግን ኖርማሊ ኣበይ ኣለኻ ትብል ብጣዕሚ ተሕረቁም ኣነኹም ኣተመኪር ኣለኹ ሰው ስንካኹም ሼር ግበራን ተኸለኢት ከዓ ዝገርመኒ ማለት እዩ ኣብ ሓዳር ዘሎ ሰብኣይ ይኹን ሰበይቲ ይኹን ማለት እዩ ክልቴና እያ ትምልከት ኣብ ሓዳር ዘሎ ነቲ ዝነበሮ ቀደም ናይ ሲንግል ላይፍ ሂወቱ ይናፍቁ ወይ ድማ ከም ድሌቶም መኔኻ ዝብል ዘይብሎም ኣበየላኻ ዝብል ዘይብሎም ኣብ ድሌቶም ውዕሎም ኣብ ድሌቶም ዝሓድሩ ስኮፕሊ ሲ ነቶም ሰብ ሓዳር ሰብኡት ሲየቕንእዎም ሽዑ ካብኡ ዝተላዕለ እንታይ ይመስሎም ቶም ኣብ ሓዳር ዘለዉ ሰብኡት ኣብ ቤት ማእሰርቲ ዘለዉ ቁፅፅር ዝበዝሖም በቃ ሰበይቶም ኮንትሮል ትገብሮም ከምኡ ኮይኑ ይስምዖም ማለት ከምኡ የለን ማለት ኣይኮነን ግን እቲ ማይንድሰት ሲ ኣነ በዓል ሓዳሬ ሓላፍነት ኣለኒ ቆልዑ ኣለውኒ ሰበይቲ ኣላትኒ ስለዚ ኮሚኒኬት ክገብር ኣለኒ ምስ ሰበይተይ እንድሕር ቆፅር ኣለኒ ወፅእ ኣለኹ ብከምኡ ስራሕ ደንጌ ኣለኹ ክብል ኣለኒ ካብ ስራሕ ወፅእ ከዓኒ ዕረፍቲ ዝህበኒ ሰላም ዝህበኒ ቤተይ ምስ ደቀይ ስለ ዝኾነ ናብ ቤተይ ከምራሕ ኣለኒ ኢሎም ኣብ ክንዲ ዝሓስቡ ኣብታ ስራሕ ምዕፃዎም ምሽ ይመፅዎም ቶም ስኮፕሊ ዕርኽቶም ንኺድ በስ ጌርና ሻንስተ እንድሕር ኢሉ ሞ ከዓ ሽዑ ሰበይቱ እንድሕር ደው ኢላ ተዳ ደንጌኻ እንድሕር ኢላቶስ ሕማቕ ስምዖ ክላ በቃ ደው ኢላ በሉ ክኸይድ ሓዳር ረእይዎ ሕጂ እቶም ኣብ ስኮፕሊ ዘለዉ ከዓ ነቶም ኣብ ሓዳር ዘለዉ ከዓ ይቐንኡሎም ማለት እዩ እስኻስ ወደይ ሰበይትኻ እኳ ገዛ ፋሕፋሕ ኣቢላ ሞሚቓ ድራር ጌራ ምግቢ ጌራ ድያ ቆልዑ ኣቢላ ንኺድ ሻንስተ ትብለካ ድዩ ኣብ ገዛ እንጆይ ትገብርዎ ኢሎም ሲ በቲ ዝሕልፍዎ ምትሕግጋዝን በቲ ዝነብርዎ ጥዑም ሂወትን ይቐንኡሎም ሕጂ ረእይዎ ቶም ስኮፕሊ ነቶም ሰብ ሓዳር እስኹም ዳ ወደይ ተዓዲልኩም በቃ ምስዳድኩም ትርጉም ኣለዎ ቆልዑ ኣለውኹም ሓዳር ኣለውኹም ትተሓጋገዝ ኣለኹም ገሊሎም እቲ ዘለዎም በረኸት ይፅብፅብሎም እቶም ሰብ ሓዳር ከኣስ ኢማጅን ዝኩሉ በረኸት እንዳሃለዎም ሲ ክንድነትን በረኸቶም ዝቆፅሩስ ነቶም በቃ ሓንቲ ግዜ ወፂኦም ክዘናግዑ ዝረኣይዎም ሞ ዝሕልፍዎ ብውሽጦም እንታይ ክብደት ኣለዎም እንታይ ሓሳብ ኣለዎም ዘይፈልጥዎም ስኮፕሊ በታሽዓ ግዜ ጥራይ ባ ሕጂስ ምሳኻ ከማን ምኸድኩ ነይረ ግን ደው ኢላትለይ እንዲያሞ ሰበይቲ ኢሎምስ ኣይገርመኩምን ከመይ ግን ህይወት ብጣዕሚ ዝገርም ግን ኣነ ዘስተባሃልኩላ ብጣዕሚ ዝኸፍአት ንሓዳር ክፍተት ትፈጥረላ እቲ ተባዓልቲ ሓዳር ሰበይቲ ካብቲ ሰብኣያ ተመሪዓቶ ዘላ ዝበልፅ ዝንከባኸብ ዝበልፅ ሓዳር ምስ ካልእ ሓዳር እንዲያ ኮምፔር ትገብር ደላ ሂወትኻ ምስ ካልእ ጓል ኣንስተይቲ ስለ ኮምፔር ትገብሮ ዘላ ሰይቲ ክርስቶስ ተዓዊትላ ሰብኣያ ከምዚ ገይሩ ቤታ ከምዚ ኢላ ዝሓሸ ካብቲ ናታ ዘላቶ ሂወት ሲ ዝሓሸ ኮይኑ ዝስምዓ ምስ ካልእ ብምውድዳር እዚኣ ዝኸፍአት ክፍተት ጋብ ትፈጥረላ ንሓዳር ማለት እዩ እቶም ሰብኡት ከዓ እዋይ ሰይቲ ክርስቶስ ተዓዊትሉ ከምዚ ጌራ ተኽብሮ ከምዚ ጌራ ከምዚ ትኸብነሉ ከምዚ ትገብረሉ ከምዚ ትኾነሉ ኢሎም ንሰበይቶም ምስ ካልእ ሰበይቲ ስለ ዘወዳድርዋ ዝሓይሽ በቃ ዝሓይሽ ሂወት ካብቲ ዘለዎ ሂወት ሲ ዝሓይሽ ሂወት እሞኸ ምስ ካልእ ሓዳር ምስ ካልእ ሰብኣይ ምስ ካልእ ሰበይቲ ብምውድዳር እምበር ሂወቶም ክበፅሕዎ ዝነበሮም ምስ ናይ ትማሊ ሂወቶም ኣወዳዲሮም ኣብ ዝሓሸ ቦታ ክበፅሕ ነይርኒ ምባል እኮ ዋን ሓንቲ ሽግር የብሎን ሂወቶም ምስ ሓዳሮም ሰበይቶም ሰብኣየን ምስ ካልእ ኣወዳዲረን ዝሓይሽ ዘሎ ዝመስለን ካብ ሂወተን ግን ወይ ዝሓይሽ ዘሎ ዝመስሎም
إذا بتعمي نتحدر قاب زفترلو نجار انتي دا نايت مالي هو تكمس نايلو ما ودادير كأبي يخسر حزلني تندك انسيهم وتمدك تبعتي بقى حدر سين عياب زحج بتحيا زلخو تمثيلكم حواتي حدر نتي قلفو شط أبيلو نتاسبيت خاشت أبيلا أنا كسريحة كعواتي بزي قدس أرنجد ميرج دي ولا تفاغيرهم ديم تمرعون بزي قدس برقص تسروح يبزحون لحرب بيت السبتمات إلكا صار سدت كاني مزرخب كايم الزفت خايو خد مرعو زي كتقلت خون جن بتستمعش ألكا نجر مون دحر آتي خايو تحدر كتسرح لك كتعرف كبرات عزبتي طبق أقرال أتخوينو يسمع عن زحفتنا بحفش عسبنا تزولو بزح سلزي مسجني نحج ماذا بيعبز خد سلة تقليزة تكاتلني بربيه مسجنا يسألنا يعني اللي فراي أفرت أتبرع خاطر قبل تخدين كم قوي خاخي ساعات يابكا مع تبر خسادنا أيتها لخاودنا هاي ما ناسنا لجلو وطلنا ويلي وفيكم أتوبة لحم تقو تخدينكم قوي خمكيو كندنا يجي عدما يهاوكم طاليان توليد السمانية ديلا قلوتكم ساقتكم يقني مني ناجو قلوتنا قلوتكم منيبوه